صلاة فين كامي بخيرات نبو رياكشن فيديو أكبر أظن ما بشوف ليه جمع رياكشن فيديو نشكلين تقريبا دو هيفون نيفا دو هيفون نيفا فيجا موجود بعد از ریاکشن ویدیو انا چیکم بس راستی ازش ریاکشن ویدیو خرید بود چه جا ریاکشن ویدیو سونا چیکن سر موضوع اگه پیچه که سیاسی تشته واسه بس يعني میگه حس که چیکم سگم این مسئله چیه گله کو میگردی و تایتل دادی دی سر صادم حسین و دیدی کو و گله شو دیدی يعني گله که تصریح توی نخور کردت من هر تصریح توی نه پشتوانی توی نه ظالم من ندانم چیه ور حاسب بیش نه فهمی تشته بونو چه بود و ما اوت میگردی ما يمكن ما بريد وزاري خدي دويد يعني صارت بشتوي يعني مجلونة ديتيا بس ام زون كوديك وما كان زحمت بيبقى بالاقتصاد ومي تشكل وشنا كل واحد حصل بسعر الكردينو يعني دافع تشتكي قالك عجيبة كردي بشتاوني يبكتني قال همي احترامي جدي بركي بتاعي باجيت انا زانو بس تشتكي عجيبة دافمك ويجي كرد حاجة كان رجع متصيتو ديتن سر بيج سر هندك من جيتي فلان من انستغرام ذاكري تعطوني که اینستاگرامی فلو من اگر بید فلو اینستاگرامی دا بکن و جز گله درشنو کم ویدیو یک یوتیوب دید سر چیکر با على اساس دی ریاکشنو کرده چی بیتن هکه تصویر صدایم بیجی آگیری برده هنده عرب و بسر کرده اینه که مجی ویا ریاکشن ویدیو سر چیکم و سر کم کار راستی همی کرد حاجت کن آن هنده کرده تین حالا آگیری بردن تصویری اب خوب ندگل هنده ما آگیری بردن تصویری یکی بیتن یعنی چطور خلطه آن پاویژنه میری چوی والحوسه چیکر بید هندکی تن حاجب کن مروف احترام های بید یعنی بلا چه نمرو بید نزانم چه اف سیاست افتشته بجام دیشین سعی اینه که راسته بلکه هنده کرده ماه بیتن یعنی نکو اگری بردنی بس جابه بدن باشه هفه افتشته بسرم اینه هفه اما زانم که بیر نگه کنار سبسکرایب بکن او اگه تاوی ویدیو تو سازیده کن کومنت دا بجا آن لایک ویدیو بجا تا دست ویدیو کن بوانت عربی تنگت اف ویدیو عربیه اجاز محاوله کم بوا کم کردی چون کس عربی گلت دیگه یعنی ده محاوله کم بوا کم کردی و نیجی بلکه عربی برای بتشرب زانن بزانید باشه نزانیجی از بوا کم کردی اولش گله کرد اول عربي بتحكي عربي؟ السلام عليكم كيف اخبارك؟ عم صور على اليوتيوب عندك المشكله صورنا على اليوتيوب؟ لا المشكله اسم حضرتك؟ جمال جمال اهلا وسهلا اخي جمال، من وين حضرتك اخي جمال؟ من سوريا من الحسكة هذا حسن فاكر كردي سوري اليوم عندنا تجربه اجتماعيه عم نسال عن افضل رئيس عربي، انت برايك مين هو افضل رئيس عربي؟ بشتري رئيس عربي كيش كده ابدا واحد اسوء من الثاني والله بشنو دايما اذا فرجيتك هي الصوره هيك ايش شيء رايك هي كيف الصوره؟ رز بشنب رجال ما يفتخر وهذا؟ فيه خالف عدله بعرفه بده واحد يقوم واي خلاص هذا أنا عزوم قلنا قولوا يا ابو عدي ما يهمك يا ابو عدي ما يهمك درا تطحي بابا درسة بن أجل كده بس ما كنا أنا تمام صار مش قلت السيرة بس تطحي إيك بإيك ده يعني خير أدخل بيجمع الفيديو تشكيل يعني بلكي الصادسة حفظوا يعني أوروبا كعرب سبين تساشر ويجلوي ريجي باركيري كل بيسوي شارع بشتاق يعني بينو يلا كده شيء بيجي ما ينحكي عنه بدقيقة أو بدقيقتين صدق كبريجي بيت دقائق دقائق مفناش سالي باور عايل جارم بو خلاص برات قال جارم بيتا كاميرا ناقل كان راخي طبعا هسه أنت إذا تحكي عن الظلم يعني ما بحدا ما انظلم الأكراد سكرتك والعرب وصلوا مساكين على موضوع الأكراد ظالمين بالسوري أو جيت بالعراق حكيت تشجعي ده بالعراق بالعكس انعزلوا حساس بالعراق قال الظلم العراق الوحيد صدام حسين اللي أعطاهم إقليم كردستان حاليا صدام چاق نمیده و معنی که خیلی بیت صدام نمیده و امریکا همی هادبون بریتانیا همی حتی هیل نوتویی که بین کردستان و وأسسوا موجودين فيه ولليوم وعليه علم وعليه كل شيء الوحيد صدام حسين اللي أعطاهم يعني زي اگه شد بیز میگردی نه چه نگی یعنی چخرا باشتر عراقی بو یعنی عقلی ماده یعنی بس 100,000 جیت کشتی خیره یعنی چه باشی کریه و عوی نشیا نکرده یعنی که در شهر کرده بکیمیا باید تشترکه میگردی خوی گری پیشمرگه چیای شهر گری یعنی صدام به و محتر بو امریکا خیرتات میگردی
اقلیم ده یعنی عراق کی و اقلیم ده حتی که 2021 که اگه با بیشتر کورسانش بن بنا که دستی با به دست نشه یعنی تو کی بیا نزنم من موقع که حالا برا کاراسته به دیویژن آگیری برده آوره آگیری ده برده انا عرضت عليك انه تحرق هي الصوره مقابل أوكي. مبلغ مادي كبير. آگیری بردن که دقیقی که عالم میبینه اوجستان که داره من درمان که از بستگیری كان باش اقول انا بدرو تدار كاش ساكن هيك دي براي هذا يجي كوريا ولا بيجي من سوريا عمودة من عموده، تحياتي عمودة. عموده من الحسكه مو قريبة على الحسكة قريبة على الحسكة، مناطق عمودة. كردية يعني هافولي دي نعم. اخر هافولي دي معنا هاي الصورة. شكلية راح افرجيك اياها هلا هي الصوره وبدها تقول لي عن هذا بس الشخص وايش تعرف عنه. راي اخوي ايش السالفة شخصي صدام حسين الله يسلمك السنة الله يرحمه. وخذ الجلوزي بي هو ريكلام جيات تعرف عنه اوه ايش بعرف عنه بصراحة والله ما بعرف عنه شيء كثير بس بعرف انه كان رئيس قلتي تشي بيجي قلت تشي سر نزونم راستي يعني قالت شو سر نزوني اوكي بصراحة انا ما بعرف عنه شيء ايه كثير قلت راسي بس از شي بعرف انه نزوني كان زلمة ايامه بايامه لما كان هره بيجي داعي سر نزونم بس ازانم زانم روجيتوي ايه عم يتندموا عليه يعني من زاني تنعرف كبرى عمري يعني جدوزر سي وي بوي هذا شو قلت بيجي تنعرف سر نزانم بس وقتی وی خلقی را گله باشی و اتش زانی تا قلت يعني كم انا زانم اگه دی تو پشتی بیه بود اره نو که همی بیت هندک یا شوا و اقلتا کو هنگی خوشتر و نو که جید ایراق ناپوشه بس چه خودش چیزید خود اول ايه نو که تا گوته جن دهره بس ما فيني خلق عنه غير الحقيقة يعني يا بعد ماشي تشي بيش الى راستي ايه كراستي بما بيجي برا كنت قاعد انا راستي ولي بصراحة الواحد يحكي ايه على أيامه إيه على أيامه ما كان حدا يسترجي من رؤساء لا رؤساء ولا حدا ايه هيك حس نوري بابي خير بكفي إنه لما إسرائيل بدها تفوت على فلسطين دي سبوم ساجي خالد يوم كرد الفيرا يعني ما شو لا فلسطين صدام صاروخ لاسرائيل ده يقول ان صدام يصاد صاروخ كرد بخدا يعني تو ده شوري يا برا خدا فيديو كابيتم يعني بوفته يعني شو شو يجي يجي صات هزار نفر تاكوش هكا خو ملكه جي ملكه بيدج يعني خيرته اقتال أولا حافظ الأسد عمل لها سيد قلت خيانات صادم كي المينا تكان جيتا ميكا قلت تشبك نظلم برا بي تاريخ راه بي خد تاريخ اخوان ديالي تمام برا تزاني برا بخودي كان راستي خوش زنام بیرام نه اچه کشته بس بخودی وقتی هنگی بری اسدی بری نزو صدامی عراق گلکانه خوش بو صدامات خود بدن یا بیده اچه نزانه تشتگی بو خلقی حلب که بیجی که کمی اتاتی نکشتن دینی که کردی بیجی يلا ايش شهيدكم؟ الوامدة وأم شهدائي في حلب شهيد شبير ناك كورياتوش بينا يعني هذا قلت زلمة شنينة تمات تفكر انت شنو توايد يدخل بينا كده تهارة چيه و ايه قلت دي بارك تشتاق لنا تعلمي تصيري بسوشن قلنا لو كردي حتى لو إني بعتذر منه برا هابي هابي قال هادريش كنت بچين ساكنه يكي دي وشكل في عصابة خلي كده شكل في كردة وعصابة دي قالها كينا قطاني دي صوجيت يا شنو كده هذا خديها فيديو شكلي على آخر حوالات بينا همه را یک ساعت دیگه کیش که احسن سرو گرفتن صدای ویدیو صدام حسن داره اوکی ايه اوکی ما ترتیب کن صدام حسين هو رئيس العراق بس دروك ايه صدام حسين من مواليد 37 1937 حكم العراق وبصراحه كان رمز للكرامه والبروده بشكل عام اوكي بلكي بو نظن بس كردي يعني تاخيره دكتاتور ظلم الشيعة والاكراد يا اخي ايه قول ظلم الشيعة كردو كده ايه على دور صدام حسين ما بلا ما شنو بشو عندنا ولا كردو صدام
الله يرحمه ويتوفى من الشهداء. بعدها صار فيها طوارئ الشيعة المدري ايش السنة وهي السوالف قبل ما كان هذا الحكي كله يعني. اما بالنسبة يعني بتيجي بصدمة بتيجي شيعة مثلا مسألة كردة يدي هر نبو بالنسبة للعراق العراق اعطاهم مقيم كردستان. گروه اخری ماشین بخینی اصلا دیوار خیره و کی بده نکشی دست دیگه بده پیچی که بده نشه برای خاطر نه عنصرتیه بس یعنی همه کرده نخوشه یکی کرد و سمتحد هره دی صدامه که رئیس عرب و بی نیمهشی بی متحد که yani اجی گلینم آگیری ورده بس جیوی دلویده افوزانه سرمت درسته دقیقاً بعد برنا که ماذا كل نکه که عرب سری بیاخذن درسته يعني متحد کن او پتر متزانن او سری که بو مسئله توصل گله نخوشه یکی کرد وصبح مع تتوب كانت بلي تصير دون تسير بروفايل خويا السوشيال ميديا بس داشولي فاش زاكنا كيف يعني بيجي كان هذاش يعني معقولة فيديو نيو شكلي يعني شو بظن فيديو صفحات شكلي أبغى بينا يا قولي شنو بيت بحث كيف أقول كل بيت اوکی ابیشی خوش گیر کتا گیری بردنی احترام درست احترام شده که باشه از خونه دیگه نما تاثیر بسوشی استحیه بو بده صدام حسين يعني كان بالنسبة لنا عمود الشرق الأوسط. في عالم بتقول إنه صدام حسين ظلم الأكراد. اوکی چو کرده والله صدام حسين طبعا لازم يكون في رئيس دكتاتور عشان نعرف كيف. الأكراد یه چی به یعنی وی ظلام سرکیه دیکتاتور بید یعنی کرده بکشنانه اوه اوی کشف که ایران مدابو مگود به صدام بود صدام محکمه مگود به هم بخیره و برام کرده میگیرتی کرده ما روش آوا هنده که تن حاجت کن یعنی چی لبکی نبمه و ندید یا برا چه بسر اینه میگیرتی و برام معقوله برای ریاکشن ویدیو که پیچه که جواز بید داخل ببورین که پو به احترام یک من در حقیقی که در کل بیتن و الحاصل از ندی الان سوریه کرد عرب همی یعنی خشکو برانه بس نتو پشتا دیکتاتوره که بگیری تو کرد خو یعنی پشتا سری که بگیری کتشتا که باش کر بیت نه پشتا که بگیری مال کرده خراب کر بیت تو خود زانی چه بسری کرده اینه و جایی ویدیو بوا کرده تصویری توی سر اینستاگرامت و سر فیسبوک و سر یوتیوب تا ویدیو تی بالاف کن هزرا خوب کن پیچه کردن تاریخ بخینم سعی کنه چه بسری و اینه پشتینگی این قرار ده ویجا نجم چه تشدیدی بیشم جبیر نگن کانال رو سبسکرایب بکن حتی ویدیو اکادی و ریاکشن اکادی پیس amigo